ملير ۾ سنڌي مزدور تحريڪ جي صدر نور محمد جي مان ۾ تعزيتي ميڙاڪو ڪوٺايو ويو. تنوير خاصخيلي جي رپورٽ موجب جاکوڙي ڪردار سنڌي مزدور تحريڪ جي مرڪزي صدر نور محمد ٽالپور کي خراج تحسين پيش ڪرڻ لاء تعزيتي ميڙاڪي جو انعقاد ڪيو ويو جنهن ۾ وڏي انگ ۾ مزدورن شرڪت ڪئي. تنوير خاصخيلي جي رپورٽ موجب ملير جي عمر ماروي ڳوٺ ۾ تعزيتي ميڙاڪي انعقاد ڪيو ويو. تعزيتي ميڙاڪي ۾ مرڪزي اڳواڻ ڏاڏا قادر راڻپوٽو، نور نبي پليجو، زبير نوناري، سنڌياڻي تحريڪ جي مرڪزي اڳواڻ مريم گوپانگ، اقبال جروار، عبدالله ٻپڙ سميت ڪراچيء جي مختلف ضلعن مان اڳواڻن ۽ ڪارڪنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي مرحوم نور احمد ٽالپر جي سياسي تنظيمي ڪارڪردگيء تي ڳالهائيندي کيس ڀيٽا ۽ خراج تحسين پيش ڪئي وئي. مقررين چيو ته نور محمد ٽالپر سڄي زندگي پنهنجي مظلوم قوم جي حقن لاء پورهيتن کي تنظيم ۽ متحرڪ ڪرڻ لاء وقف ڪيو. پنهنجي زندگيء جي آخري لمحي تائين عوامي تحريڪ ۽ فڪر پليجي سان سرگرمين جڙيل رهيو. تعزيتي ميڙاڪي ۾ سمورن اڳواڻن ۽ ڪارڪنن خاموشي اختيار ڪري کيس ڀيٽا پيش ڪئي.